يا مسلم بالله خبرني، يا مسلم بالله شنو تقول عن زينب المعروفة؟ أنا بس قلت الاسم وبكيت. أنت مبين مشتاق تزورها، مبينها. يا مسلم بالله شنو تقول عن زينب المعروفة؟ هاي ام الخدر وشلون تجي مسبية للكوفة؟ خل اعيد لك المطلب، تأمل بيه. هذا بيت القصيد. ها هي يا مسلم بالله شنو تقول عن زينب المعروفة؟ هاي ام الخدر وشلون تطب مسبية للكوف؟ مو مصدقة طوعة. صدق يا سيدي ومولاي هذا الحكي اللي تقوله، زينب بنت علي زينب سبية تصير معقولة. كم باقي؟ باقي 6 أيام وتنسبي زينب. صدق يا سيدي ومولاي هذا الحكي اللي تقوله، زينب بنت علي زينب سبية تصير معقولة، تجيب هذا البلد حسرة على الجمال محمولة، بلا هادج يظللها على هزال ومكشوفة. عشنا سنين بالكوفة وخدرها مضرب الأمثال. اسمع الخدر بس نسمع اسم زينب وما شفنا إليها خيال. زم قلبك هنا شلون تقول يسبوها ويحطوا بحلقها حبال. شلون تقول يسبوها ويحطوا بحلقها حبال، يا مسلم وين اخوتها شجاعتهم الموصوفة، يا طاعة روح اخوتها ابو فاضل وابو السجار، وبعدهم تبقى في ذلة ويشهروها بكل بلاد. يلا مؤمن وإن كان ما تدرين يا طاعة صاحب الزمان المعذرة، وكان ما تدرين يا طاعة تدخل مجلس ابن زياد. يا علي يا علي يا علي، كل ما الناس تنظرها تصب دموع مذروفة، يا مسلم هالخبر هذا دهشني ومرمر احوالي، اقول لك وين واليها تقل تجيب له والي، بيجي وياها وينه تجي وراس الولي قدايا مرفوع برمح، ما حد يصرخ عليه. علي. وتنظر راس كافلها بعمد من الهامة مخسوفة. اكو مؤمن ما سالت دمعته، اكو مؤمنة ما بكت. خل تسمع هذا البيت عن مسلم، مسلم عالم. يا طاعة مدللة زينب، يا طاعة مدللة، أبي أسمع الاسم منكم. يا طاعة مدللة، يا طاعة مدللة، عزيزة علي تعرفيها، بتشوفيها مسلوبة وتتستر بياديها. يا طاعة مدللة زينب، عزيزة علي تعرفيها، بتجوبيها مسلوبة وتتستر بياد، وقدامك هل الكوفة يجوا يتصدقوا عليها. بعد هذا البيت ادخل بالموضوع كفاية. ها، والأعظم من الكوفة عليها بلاد الشام، شماتة ومحن بتقاسي وآلام فوق آلام. بعد مولاي وتوقف بالشمس زينب، محتارة بنسا ويتام. اسمع، وتدخل وسطة المجلس بس بحبل مجتوفة، تقول أنا الكانت بخدر تحلف النار، أنا الكانت بخدر تحلف النار، أنا طاوعت الزمان وهبطت الراس ماني مدللة حسين.